اساں ٹھیک ہیوے، تساں ٹھیک ہیوے نا، فٹ ہیوے نا، خیریت ہے نا؟ یار، اڄ رات دا وچ سالن روٹی مرغی ہے۔ آیا۔ یار، ٹھیک ہو، فٹ ہو؟ آیا۔ کتنی دیر کا پکائی پئے وے؟ 10، 12 پکاؤ تاں ہا۔ اچھا، میں ہݨ اے تے بندے آندا پیا، میݙا مال آیا پئے۔ ٹھیک ہے۔ ہاں، میں بندے آندا۔ خیر، مال کیا نہیں میرا بھائی؟ تیرا مال ہے۔ ہاں؟ تیرا مال۔ مال۔ اچھا۔ ہاں؟ کیا ہے؟ ہاں؟ اوئے، مرغی چاہیے میرا بھاوے۔ اے یار، مرغی چاہیے، مرغی دا رکھ میرا بھاوے، اساں کول تاں بھلا کیتی پیسے دا۔ اے یار، اے جے کم کیوں کریندے وے تساں؟